አለና ጸረኔ አማጺ አለና ናይ ህዝብና ድምጺ አለና ህዝብና ተንቀቂ አለና መሳልና ይፍጽሒ አለና ታሪክ ናይ ሰውራና አለና ፍረና ይቃልስና አለና ታሪክ ናም ባህልናን አለና ኻባናና አናን አለና ነብገጠር ከተማ አለና ኸምስማ አለና ዛ ሰሓቢት ቀልቢ አለና ናይ ትውፅዑ ህዝቢ እዚ ድምፂ ህዝቢ ኣለና ሚድያ ኤርትራ እዩ። ዝኸበርክንን ዝኸበርኩምን ተኸታተልቲ ኣለና ሚድያ ካብዚ ካብ ቶሮንቶ እንመሓላልፎ ዘለና ናይ ሎም መዓልቲ ፈነወ ምስ ገዲም ተቐላሳይ ትኩእ ተስፋይ ንደለዎ ተመክሮን ሓፈሻዊ ናይ ቃልሲ ሂወቱ እንታይ ምስሊ ከም ዝነበረን ብሕፅር ዝበለ ሎም መዓልቲ ኢንተርቪው ሒዘ እቐርብ ኣለኹ። ምናልባት እዚ ዘለናዮ ቁሩብ ናይ ብርሃን ፀገም ዘለዎ ከባቢ እዩ። ብዝተኻለ መጠን ከም ፅቡቅ ገርኩም ክትሪእዎ ተስፋ ገብር። ብቐታ ናብዚ ቃለ መጠየቅ ክሕልፈኩም። ዝኸበርካ ትኩእ እንኳዕ ብሰላም መፃኻ ብስመይን ብስም ኣለና ሚድያን እዚ ዕድመ እዚ ይቅርበልካ ኣለኹ። ንዕድመና ክቢርካ ኣብዚ ምርካብካ ከዓ ብጣዕሚ የመስግን። ስለዚ ከምቲ ኩሉ ግዜ መተው ንብሎ ሕፅር ዝበለ ድሕረ ባይታኻ ከተላልየርና ረ ይቕኒለይ ረድኢ ኣለና ሚድያ ንኣይ እውን ማለት ክቡር ይክብረካ መጠነ ነብሱ ሕሱር ይሕስረካ መጠነ ነብሱ እኒ ዝበሃል ከምኩም ነገር ሓሲብካ ነቲ ናተይ ተመክሮ ንገለን ኢንተርቪው ክዘግብር ምምጋስካ ንባዕሉ ሓደ ካልኣዮም ብጠቕላላቲ ትገብሮ ዘለካ ሚድያ ትገብሮ ዘለካ ደኺመ ከይበልካ ትገብሮ ዘለካ ብኣለና ሚድያ እዚ እውን ብጣዕሚ የመስግነካ ማለት እዩ። ብጣዕሚ ይቀኒለይ ኣነ ብጣዕሚ ይቀኒለይ ኣይ ክብረት ሃበለይ ሕጂ ምስኪ ትኩእ መን እዩ ሓፂር ድሕረ ባይታኻ ከተላሊ ምስ ተኸታተልቲ ፅቡቅ ብጣዕሚ ትኩእ ኣነ ሽመይ ትኩእ ተስፋ እየ ዝበሃል ተወለድ ኩሉ ዓዲ ሰምዲ ዝበሃል ዓዲ ኣብ ዓረት ኣብ ከሎ ግዛይ ማለት እዩ ከባቢ ዓዲ ቀይሕ ኣብኡ እየ ተወሊደ ኣብኡ እውን ሓላይ ጥቓና ዘሎ ዓዲ ማለት እዩ ንኢኻ እናተመላለስካ ስጋብ ራብዓይ ክፍሊ ብሓላይ ተማሂረ ካብኡ ኣብ ዓዲ ቀይሕ ትምህርቲ ይቀፂለ ማለት ኣበይ ወተሃደር እዩ ነይሩ ብዙሕ ቦታታት ይኸይድ ግን ኣነ ብጣዕሚ ትምህርቲ ደስ ይብለኒ ነይሩ ካብ ሓላ ዘይከብኩ ናብ ስድራዮ እንትኾነ ምስ እንዳ ዓበይቲ ኣብሓጎይኑ ዓባይን የተማሂረት 4ዕተ ዓመት ስድራዮ ከተማ እንዳሃለዉ ሲ በቃ ኣብኡ ቀዳማይ ቀዳማይ ዝወፃሉ ኩነታት ስለዝነበረ ደስ ስለዝለኒ ኣብኡ ገዲፎምኒ ኣብኡ ተማሂረ ማለት እዩ። ድሓር ዓዲ ቀይሕ ከዓ ከምኡ ስድራዮ ብስመራ ከለዉ ኣነ ብ ዓዲ ቀይሕ ምሃር ነይሩ ኣብ ዕረፍቲ ጥራሕ ይኮዶም ስለዚ ብድሕሪኡ ከዓ ካብ ዓዲ ቀይሕ ከዓ ናብ ደቂ ኣምሓረ ማለት እዩ ናይ ብሓቂ ትምህርቲ ንኣይ ብጣዕሚ ፅቡቅ እዩ ነይሩ ማለት እሲ ኣብዝሓለፈ እውን እንተኾነ ብሓወይ ገለተገለፀ ኢንተርቪው ነይሩ ማለት እዩ ንፍዕ ነይረ ክበሃል ከዓ ምስ ማዕረቶም ካልኦት ማለት እዩ። ስለዚ ካብ ዘምፅኦ ዝነበርኩ ነጥብታት ኣነ ሓደ ካርድ ዝሓወይ ዝሰደደለይ ዝረኣኮ ከማሲ ስጋ ብ 99.7 ዘምፃሉ ስለዝነበረ ደቂ ኣምሓረ ምስከበርኩ ምስ 9 ሰባት ኣብ ቦርድ ተለጢፉ ነይሩ ሽምና ከድና እውን ጀነራት ወንጌል ዝበሃሉ ክትከዱ ክትምሃሩ ሃይለስላሴ እዩ ዘምህረኩም ኢሎምና እዚ እውን ቁም ነገር ኣይረእኽዎን ማለት እዩ። ምክንያቱ ኣብኡ ሃይስኩል ምስከና ካብ ከረን ካብ መንደፈራ ዝመፁ ስለዝነበሩ ዝሰብኩ ንኣና መሰረት እውን ኣብ ዓዲ ቀያ ናሻብናይ ክፍል በፅሕካ ተሰሪዕካ ካ ትመፅእ ማለት እዩ ናብቲ ቀበቆ ሓይቶ ዘይከይድ የለን። ስለዚ ደቂ ኣምሓረ እውን ምስከዱ ከኣነ ነዚ ናይ ጀነራት ወንጌል ሃይለስላሴ ገለ ዝበሃል ኣብ ግምታ እያ ተኽወን ስለዚ ካብኡ ንሜዳ ምካድ ጥራሕ እዩ ሓሳብ ነይሩ ሃይስኩል ከይወዳእኹ ከዓ 99.74 መወዳእታ ናብ ተጋል ሓርነት ኤረትራ ተሰሊፈ ማለት እዩ። ብጣዕሚ ፅቡቅ ተመክሮ ድሕረ ባይታ እዩ። እስኪ ገድላዊ ሂወትካ ከመይ ነይሩ? መዓስ ተሰሊፍካ? እንታይ ትዝክር ካብቲ ትስለፈሉ ዝነበርካ ግዜ? ብጣዕሚ ዝገርመካ እዩ። ናይ ገድሊ ከምቲ ኩልኩም ንስኻኹን ካልኦት ብፆትና ቀልጢፍ የ 74 መወዳእታ ወ 12 ክኾን ይኽእል እዩ። ምክንያቱ
قلتي في وزق مالتي أبتوبو زبال بطعنا تعلمنا كلمة وقن كلمة وما وانتخاني كاب سدرخا مخنخا نخات وزق كاب عدد غير عندك حرم انت مرت خيدا اللوخ إلي نسكال وتحمش تتسامحنا نميدا تسلفنا نوقن وحيثو قلو مالتنا يقولوا زي بطاتات أبو قلت ألاعي وفرس لازم يبالي بزيخة علوم سلو زي تخولي لهم أبتوبو السديد ومنا ندك محارب خباب دك محارب على أو ون تقني أبتو قوتات علمنا نيرو ده حرق إن زي أخونا يقولن عبي بيت مرتي أبتو بزيات إن حناس اللي زي فلت كم دنا يكمان دو أي وتكاد زي علمو خاق لنا قاري زي مثلا نازي نبري ندك أنا أبتو السدي دو منا مالتي نسمها أبتو مدبرت علم كفيتات اللي زي نبري تبتو رباتات أبقر جبها مدبرت علم كفيتات اللي زي نبري تو أبي تو هو بسم كابي جندع مسكركا أفركي شو ممكن تعدوا إذا بحال أنا بعرف تقطع تبلون بدي حرو مية ما نشين نخذ اللوجو تاتي تو إذا بحال بتعم خب عبيت روبات تاتي مع تاجرام نزل اللوجو بتاعي أبو خفت إذا حازو قال خفت إذا وفر إنت زي كوين سبي بلون لازم أبو تعليم وسيدنا مالتي ناي تقدم زنا برنا وتعلمكم قالوا ما لازم قربا فرتقنا عبرتنا قال لازم زنا برنا ناي مجر حلافي جيروا منين يرب عني مجر حلافي مالت هم بقى زي زلوه مالتي سلازي anyway بس زنا برنا تعلم شو تعلمنا نبقى على زلاب بيننا خيرنا مالتي وندمك ثمن دبنا ندمك وسيدنا حركة قال لازم أجمع نيرو مثلا نسينا هو أول ما دار بنا قد شو ندمك الكينا ناي مجر مريا وق أبو زلاب بزح بزح اللي تاريخات بكرة بآخر جم ركب نواه أبزولا جم مرة تعلمنا مسكنا أبزولا نصح الناس تقبلنا قلنا قطري تين قانتا تات أبسلست تين قلت ما قلنا ناتنا قانتا راح يذكرنا ما لتر بعشر شو عطل سبب بلنا نيرنا أبزولا بتعم هارو يصحي كم تدنا برا الناس سمهر جيت سمهر كل تخرم سلو دلو أبسبقنا نيرنا بكرة سبق ولا ملم نيرنا تمام قلنا نيرنا حجي نبهر إن أنا مسألنا مالتي وإن أنت تقبلنا خلنا ما قبلهم يومنا حتى ركب للكاس علي يوفر مو يوفر كله جن نب أدوليس بعند بحر أدوليس أو سنكس لذا راكفلو نب خيدي وزمان تزرلم غير أنا حبيرة تاريخي بنت زخون مودة أنا يفلوته نحن أجن نبت ترجع نتسأل كتيرنا بخمس سلال غيرنا مالتي تسأل نتسألنا سلال غيرنا لك سنا خلنا نتسأل أمتينا أبنا مجمعنا ثم كورونا تينا قدر مالتي لذي ما كان كمان سخلوا عن سمعني رناد مسجل إن تعجبنا أبتو ساعتي ما تسأل إن كان حرقي جو أزبي حذاء ما تسأل إلى هنا هدي شعوب كذا كختمة خرقي قال قال سواش قارا سجتي وش قارا خسجتي وخبطها ثم قالوا ما لنا تحقق سنا خلنا ترى سنا بتكونوا لذي نعم جمرة تفسي معي نعم جمرة تيت ما خاب أنا تجمر خا قال أنت زبحان الله هدي بسياته أبز قارب أنا إيه الأفريقيين ينثر خيبنا كم شعوب استفعل لنا نسو أبو ثمانية نيرو وزي أمان تبغى المال تبغى أنت ماني أنا بلو حد خاء عند خلاش النيرة عند سمان في النيرة خاول عسر تبون باي خلنا حدش سلطة خلنا نخيدي نازلنا سلازي زقر مكان إذا وجد ياخد قصص قدر إن نجر كم كم عزوة كان الله خطب بحال تكال تبع الكلاشين مساحة بمقهم ناخبل ما راح جان تحيز واقين تخلاش إذا على خاء يسيف بحال خاله تخفي مالته مساحة بمقهم ناخبل حيز ما خيره أبو ثمانية تريفة تخفف كعفون نيرو عفون كهوبناتهم قبار مو تقادل تخن مسليلو حزوا خيلي تخفف أتا برد شو من تتقيت هلو حانت تراح تريفات النان زي الله سمعنف بعسل زوا تسعيد قرب لا سيو يقل إشي مقرن كيد مثلاني خوف لي هلو قالي أمولكا نسو زنا برا سيمان سيمانف نيرا ملو تياي زلوا سأتا قرب زي تقصد قمت تقصيسي بأبو ثمانية تجميرون وتو أتيبنا بقى إن بيدي عادي نحنا نصحيبنا سلازي بوبلنا ندنكل نخيل مالتي او زمتنا الا ولا قد فحيلا احنا قلت سو من تراحيبنا او استسو انا قراي نبر انا من سحب بالله سلاز كنا عفاف نطوي منا ونقب مع خيلنا ساعتهم كان دبس سلاز زي سلاز بانا سلاز خونا قالوا ها انت يمير بيدون انت تنيرو نايت كبا كاب نيفي كاب سمرا صبا من بعد صعد وسدل شعو حنت ما كنا قاصلنا سلاز نبرنا قدمو على انا زي نبرنا له مالتي تم غداي مزغورو ما يحزن على سلاز نبرنا كم من بماتات عنت مسلوه نابو تكسو تسمعنا في قاقو تكس تمو شو عطت ايت تكس خيدي من قدم ويو ثلاثه لازي ان واي ما سواتي غاتمنا كم خينا غير ندن كل سمينا ودن كل زبح بوتانا وتمدبنا ابو ابسمنا ودن كل لنبر مو ابتمت اتينا ابو سلايل
وتسمينا ودن كذا خدنا له قلنا بتعم قديت سمعت هالقات منا مالتي على سي بقى أنا زقلب عقمنا ورونا تم حزبي فنقال ثلاثات زي جسر السندينا قال لنا ببوري قال لنا ببادا قال أنا بادا إنيري أبونا خيدمو بقات ميت هالقات منا قلنا بزح خالقنا ثلاثة عين برا يحرقوا تخليت كوينو تخليت كوينو تخليت مالت تحنفات مالتنا أما تحنفات كذي أنا لما تنحبت تمدي بمالتي لما تفهم تنحبت بزهج بزحنا نقبر تاي قررت نقفل قبر نقفل كاب قبر أبقى مقبر حنحبتي دسياتات بحري أبدسياتات نفس ما سكاب شو زخو إنك أسقاس نيرنا بجلاونا قبرنا جبهة مالتي وقبر حد حد كذي حد حد كذي ما يود بمراحل نيرة لازم أول سكاب دسيات مع الهواء كل بكع جلز بحال كله زتات نعتنا قررت نقفل مع الحرينا قلب مالتي سلازي أقول مثلاً حبتي نبر كأو زين عدل كل تمكروا بتعال زجر ما كانوا قريب إحنا كنا كيتكلم سبعة نحن مشتمل ورا حد عندي قد اللي بزح يفوتون يوم نيرو نتاعي قد اللي زيفتهم كلهم تاريخ نقوله نخلو زخون برات حازي أبدن كل نوالة نبي نصلو نيرو بتجرى عندي من ماتو تجرى عندي ماتو أولي دي ماتو بس هجس قابنا على الناس بيزم حلف خلو خلاشنا تدي وناتو دي مايكرو خبر متى نصل لحبومي محل فنير بعد جد لي أي فلتنة جيب ها جنب دوكم عند جبرة دوكم حرة نقل من تات قال الناس دتت بعد إبراهيم محمد علي محمد هو إبراهيم محمد علي ذا اللي هو كنت تات دوكم عقد استكادرات على قافو على حاو زهر استكادرات قال الناس دتت بقوم بيلك تلاميذنا يو نحن في المدخل لنا هيجي ندن كنتايو نحن قد المخانا الناس كم تبقسنا قال حنت جيجا كن كنقبر كم زي بالنا يتنا قيرنا بدن كن صنعي نيرو تي حقي لا من نتا بعلك بس قال السراب ما بيسلستر مع تخي قلنا يوم تحقتها أبا أنا قل عسرت حدا نير ليه عن عسكريات بعلى أمي بمنا كان خا أخا أخا نوالب زي متن كان زي متن كان قال لي ما توا بعد متن ما تقال لي ما هني أتو نحنا نسألنا نحن رأيو ما أنت أم أنت هزوا خم تبقسنا نحن رأيو مثلا أبو خم قاتي منا بس أنا صح نقرأت على بزعم حجي أبزي نشتكي وقارزة كمان البنت تتم قرأت حجي من البنت تزعبي ناي مسلاف أب قدلي سبعة أربعة سبعة خمسة عام تمارين تنيرو أب قلتي وند بعد كم تقول سنة كسبعة أربعة من كلها نتسلفنا ليو بمرجع إذا كان يرو تشعو ولا بيت برتي كتكاتع كلها نو جبهة حج أب جبهة مسلاف أنا في جبهة مسلاف قال قال سبعة كانوا أنا بس واحد تاتي مسلاف زي بالتاجو منيرو حجي مزيل ومزلنا يو مالت أب قلت شيء عسران قتنا أنا أطول زلنا جزية مستشع زنا ولا حجرة والنت لو مزلو هجراونت اب من سياتنا خمي يمثل عدزي كتبو فضل يلهو مغنياتو ابزح على بيت ارغنا 45 عامتاتون اب جبهات تسلفهون اب شعبيه تسلفهون الشفتاي زبل حد زمتات سلازمزه زغات سرعات زتاتاتو هجراونتنا لمهرام لمقتال زتاتاتو سلازخونه سلازي يتشعزن ور هجراونتنا ميدا كل سحكه غديفكا 53 سنهكا تمرتناي جنرال وينجيت غديفكا ناب ناصنت نمدلاي هاغراون الدفافي اخوا سلازي اتوها مسلومي بهمي تناصاصرو شعز نوار هاغراونتن لو مزلو هاغراونتن امنسياتنا دام غرم يملك شعب بتعمل عبف اللي زلو عبف اللي قبو خمس درانات حبينا قبو لدينا تحبينا كو تسمعتات تخنو الحنا نخلينا بنقحت قال كم زي جد لو قال اي ما يكون بما دفلتنا عينان غير نبر نمبر كم زي خيدالو ويك تشجرنا ويقال زبلو خبي يكون بما دبي لازم تمان أساسي، بقعت أقوم كبرجع نوريهم يرنا إن تقفعتها، قفعتها ترى إن نجا ده جديد، كدم عيد سلاسين السلام، كستان كجبرنا ثم كستان كحز جمر نيرو، بديحرو قندار قال مخلو النخونا وخوين مالتي، زي ما إحنا قتنا ياسم راجلة، تقفعتها بتكبر نوريها سلاسين برا، كنا نحنا نخيل حنا إلى نير، أبوي تبغى نجر، أبوي خد اللي، ويجلي، هجروا تعدن ثري خا وما لسبت جزية تمان أساس، وتم عبيتهم يوم تم قليفل. يذكروا خير نتم عبيتكم قبر له قال يذكروا شو عدنا بعدنا تحلينا خولدنا ولدنا نخي نخيد كمان نفقنا ما لا تنسي نخي نخيد ما لا تنسي نحب زوم زقبان أنا أبو خروا ودم عبت جزا إذا حويت بالخان يشتري قال أول دحواتي من أسيا أنا يأتي بخرنا يتجزا أنت زر أنا زنا برجل أنت هاي لمن سلك أنا بعلي كذر أنا نمر إذا نعدي سأبا مخل هاي لسلاس خمرنا نفقلتكو بلا تعيد مهرك هاي لسلاس بدي حبته مهركاس رحيس كاس ضرح أخذ حجز تخيل مهونك أن نفولت خلقه أنت هاي إلا مثلك تمر يجازلا نحن عن حقنا نزحنا وصل نزمنا خلنا نحن
نرجع نرجع تزبنا محرط تنشكونا أنا ما نعمل تبع عندنا سلسلة نبارك أبو بتكبر نتاعي رأني رأي مسلك زم كلهم كمان نسي نتر سرعات موفرة لسبب قطر لازم كلهم كابتن مسيوم نسي كابتن نات على نبعد أمسيوم بقدر شيء فرق أنا لا كي ترى في عدو يقول نيرو يجيب على بيا بتكزع سقابة بحوي لازم إيش أنا مرة من حنز بحاله من قسم وارسون بزني سمعوا نبض أبي وتهذر سلسلة نبارة توقف يدو ترى تامي واتي لكم غير بعد خيرنا نتعب ونا نجوم دكخ كابزن كبت خابزن أتقال سقافة تبرع ميو حد لا خير من ياتو تب تخاف بزن نبارة حزب فلت من حد حلو حد عيني نحترم سلسلة خنام على جوا هو بقى من قص إذا فليو نتي أم ذات كان زلمة تهذب كان حد حد سخون الزهر سخون قلب الحد خلاص يفلت هنا زلمة كافي ما تخم زلوا نفلت هنا أنت أنت بقى زلمة سلكة أنت من نسي أنت كيف عن قال أن شو أنا رأيه نزك هتحني وش زين مرنا مرة فطن بقى ما تفرح نعم أنت أنا زكاة من رأيه أبي وتحترس لازم نبري نمشني نقحيته وفرنا إلى كخيرنا كقحيته مبارب زيت على أول فرصة لزلوا نعلى أخون خيركم تعلوا من سخاتكم أبزم أبحرك أختوركم تقولكم إلهم بأبتوس سدي دمر أبتوس أبوي وتحترس لازم نبري كتو تخلفنا تناي وتحترس أما قد تفتش عنه نسخة رفع زي خير إذا نايمون تناجر بزح نحن زجنا أنا نجار أي نبر كان يتعود أنت زي كلهم بدي حرو إذا نايمون تناجر زجنا أنا أي نبر أنت حيزوم الناس كم زخم يا زمل بزح متنكب أي نبر بتخوفه زي خير ناسي أبي ذكره أبي ما يصير أبو بحال كم سجلة تمن صحكة أبو تفتش القات منا قلنا قات عمي نزت تطير أي من المرات كابي متخم قال إلهنا نمر عينا قال إلى أن حليفنا فجيت من أسيز نمر نشوف وقال يوم كم كل أم قديفة أبا مفسر قال جنزب أم قديفة أنت إلهم كأنا بجزم خمس خو كم زعم سلنا قال كم سلنا تخونه قاعد حنا بس حتى تدخل حلي كم زيج قاعد فنا يقعد سلنا يقرب بدي حلو قلنا حسر كير خير حسر كي ندل تقعدين مش سب مش عدي حسر كي قاتل كل بوتات التاريخ انت بروفوكاندا خدت ود بسلازنا مري داز جبهه خمسه بلا انقاض حيده قلت بنا قلنا خدم مري انت ري خايب انا زنبركوز انا دكلت مكرو ري خايت فلت انا انا نتزبس غيرنا لينا جلا بنا يدن كنيا بنا صلا خدان يرن نورد بنا صلا انس الحنا انا شرع او غنزلا نو كان خاص انت في بو ان شاء الله لك بلا خني ورح نعمل كم بسحه ان ده انا ام مصرت ايو مغنياتو ابي يمن ابي جزا ابي جبوتي بتصحفت كفيتا جبهة بتنجلهم لك خمسة عبيت مرخت ورقت مرخت ورقت يوصلن هم أبعته أنت حزن خدا أتعال دول قال نقدي كل حزن خدا كابو خان أي نقدي واحد حزن مات هيك أنت هيك وين أتم سب أتعالهم خبر عنهم بخبر شيئا أتم سب جلابو بت سلاس على شخص الواقع حنت تل قال جن سلاس مت مجيء ويتالي نصعن رأيت جنزة هجس قام بتفردس أنت هيك وين جبها بتفردي أتز مرت ساعات عسر تقول شيء عسر عشرين دينار وبزخ مرت ساعة مخلينا له مش هاد الصرف عتيمه مش هاد عتيمه لازم زي بس ما خوناك اللي نسي لازم تعرف لك أنا تحط خاسي من سينا يشعر من سينا هجن من سينا هجن بس حتى لما قالت من وردي بس يكون نزار بزار أبت سمعت بس أبت هاجر أو سمعت أبت هاجر أو سمعت إذا نمرنا أرادا دع فتصم عيانا أبونا قال ما لتصم بالنجر بعلي نتأخر صحيح أنا أنت خيدي بس كارو أتقي زي أنا خسوا نسخات أنا حزب هذا نكر نائب حقي نائب حقي ولا كم نائب حقي إذا نعمت أنا كنائب من السياسي من ذكرك وقنا عدايل مروخات نسبة لما قال بس مروخات حسكم كذي لما مسي نتوم مروخات أما قدر بس حمام ليه ولا بتسمى ما يتقلت يفهم يقول لسه نبتوا بس قلت يفك ختم ما نسي كتير ختم اللي تعلكم كانت صعب أبتوا قلت يفك خد هلو خد دل إذا قالوا إن أشتهم إلى متحزن يا مأبار كان قلن قاموا طفئهم كي ترفنا بحالتات قوة من حزون لنا لازلت أن أيمان إسانا كادر تعملوا مقرد اللواء نسو سدروا إذا خبر عجوز خبر بتعموا معقولين نسو إلي كنا نخحرد نخأسروا نحاسب الفلتين صبو حجي هاي حجي تاع مودار زيد لنا أمنا مودار زيدنا لنا حجي كم سوف تقول سسانك حجي من البعض زي مدابات زي زيادة أو من سيادة مثلا زعلت زول حجرا ونتن من قد ما تان زيادة حيالات نخونه نكيدو ذل الناس عري مخارم ما نمسب عزوة زلله حجم نار بعدها بتي جزية زنا بله بزي ناس إن تكلم زخون ترى عسران شعاتنا عم تتكري بالله مالتي تزار ولد الله خاب قد ميخ عسران عم نعرف وش كاسين بزح جزية حلف الله حجي انتي كنا وادا در غير كم زول كاس أنا حب حجرا ونتن عيشوا زنا برنا من زيادة نايلو من وادا دير ناس وبو إذا حجز كذا له مسرح إرترا
ምስ ኢትዮጵያ ወይ ድማ ክልቲኦም መራሕቲ ዝገብርዎ ዘለዉ ዳርጋ ከምቲ ኣብ ሚድያ ዝግለፅ ዘሎ ንኤርትራ ናብ ኢትዮጵያ ናይ ምምላስ ተኽእሎ ወይ ንኢትዮጵያ ንምርከባ ምስ ባሕራን ምስ ህዝባን ምስ መሬታን እዩ ዳርጋ ኩሉቲ መረዳእታና ዘሎስ ከምዚ እዩ ሕጂ ብዙሓት ሰባት ነቲ ሽዑ ዝነበረ ግፍዕታትን ምቕታልን ዓድታት ምንዳድን ብመግዛእቲ ኢትዮጵያ ብዙሕ ሰብ ኣይፈልጠን እዩ ሕጂ ብኸመይ ተወዳድሮም ምስቲ ሽዑ ዝነበረ ምቕታል ብስልኪ ምሕና ዓድታት ምንዳድ ምዝ ሕጂ ዘሎ ኣካይዳ ብጣዕሚ ዋላ ከም ዝበልኩ ኣብቲ ህዝቢ ከምኡታት ወርድ ዋላ እንተነበረ ብፀላይ ብጦር ሰራዊት ከምኡታት ወርድ እንተነበረ ሕጂ እውን እንተኾነ ዝገርመካ ነገር ሕጂ እውን እንተኾነ መሊስና ፀኒትና ኮ እቲ ሽዑ ናይ ምሕራ ናይ ምቅፃል ሓደሓደ ግዜ እውን ፍትሒ ትረክበሉ ማእሰርቲ ሻሓን ዝብፅሓሉ ቤት ማእሰርቲ ገለመለ ይሓይሽ ትብለሉ ኩነታት እዩ ሕጂ እውን እንተኾነ እንታይ መስለካ ሽዑስ መሬር ስለዝነበረ ኢና ከምኡ ጋፂምና ከይትብል እቲ ንገብሮ ነበርና ምረት ስለዝረኣና ምንቅፃል ዓዲ ሰብ ምቕታል ማእሰርቲ ህዝቢ ምጥፋእ ስለዝረኣኹምኹም ከይንብል ሕጂ እውን እንተኾነ ዝገደደ እዩ ዝኸውን ዘሎ ሕጂ ግን እንታይ ኮይኑ መስለካ በለፂ መፅ ይመስለኒ ፍርሒ በለፂ ፍርሒ ይወርድ ይወልድ ፍርሒ መፅ ይመስለኒ ሕጂ እንታይ እዩ ዓዲ እናኸደ እናጠፈ እሞከዓ ናይ ሽዑ ኳ ሓይሊ ነይሩ ታንክታት ትርኢ ኮሎኛ መፅኦም ይብሉካ መዳፍሒ ትርኢ ገለኮዩ ሕጂ ኮ የለን ኮ ድኹም ስርዓት ዝበብኮ ስርዓት ዋላ ዓንቲ ተይብሉ ሓደ ሰብ ካ ከም ድልዮ ትገብር ኣብቲ ዓዲ ዘሎ በል ኣብ ደገ ዘሎ በል ኩሉ ሓደ ካልእ ኮ ገብሮ ንደሊ ዋ ስለዚ ፍፁም ዝወዳደር ነገር ኣይኮነ እቲ ጭቆና ግን መልሽ ይገዲሉ ቀደም ከምኡ ስለዝነበረ ተቃሊስና ነፃውፅና ሕጂ ድሓን ስለዝኾኑ እዮም ዝሃድሙ ወይ ዝመፁ ከይትብል ሕጂ ዝገደዱ ኮይኑ ኣብ ነብሶ ኣነ ዝገርመኒ ነገር እንተኮይኑ ረድ ዝገርመኒ ካብቲ ዝገርመኒ ነገር ንባዕልካ ንባዕልካ ማለት እዩ እቲ ኩሉ ኣብ ነብሶም ዝወረዶም ነገር እዩ ስለዚ እንታይ ኢና ኮይንና ኣነ ታብዛን ፎር ፅሒፈ ነረ እጂ ብዘሎ ሓደ ሓውና ኩሉ ግዜ ተወረቀት ኣላ ደብ ንሕናስ ንሕና ዲናት ንሕናስ ንሕና ዲና ኣነ ዚ ሕቶ ጥራሕ ንባዕለ ኮ ገርመኒ ከምዚ ከምዚ ንገብር ነርና ይበ ሪያሊቲ ኢኻ ሓደሓደ ግዜ ሕልመን ኢድ ኣበል ጀጋሚ ዘይነበርና ዋ እንታይ ድኣ ሕጂ ድኣ ንበል ማለት ሓደ ሰብ ረኣየኖ ኮነረላ ኣለዎ ትዓዲ ገለ ወተሃዘር ብረት እውን ኣለዎ ትርዖና ይኮኖም ኩሎ ሓደ ስንበይ ንኸይድ ሞ በፂሑ ድሌት ገይሩ እንተደልዩ ሸቂ ድሌት መለስ ሞ በይነርካ ትብሎ ዘይብ ንበይኑ ድሌት ገብራ ትዓዲ ናይ ሽ ሓይሊ ከማ ነይሩ ናይ ደርጊ ናይ ገለመለ ኮሎኛ ትልኢ ነፈርቲ ኣርማኻ መዝኩሎ እንዳተባሓናገርኒ ሕጂ ግን ክገብር ዝኽእል ነገር የለን እንታይ እዩ ዝደሊ ዘሎ መስለካ ተሓደ ክገብሩ ተሓደ ኣብ ደገ ኣብ ውሽጢ ንሕራሓቲት ሓደ ሓንቲ ሓፍትና ሰይቲ ሓበይቲ ንሓዋ እንድሕሪ ከምፀልኡ ኹም ገለ ዘይተገብሮ ተበለቶ ንትኹ ነይረ ልኮ ዋይ ኣንተ ቁስጣዓፍቲ ካንዲ ጨኪን ክለ በሊ ባዕለ ሽጉጥ ክበክ ጣዕ ቢልዮን ተደለ እጂ እንታይ ለካ እቶም ውሽጢ ዘለዉ ደገ ዘለዎም ክገብሩ ኣለዎም ይደል እቶም ኣብዚ ዘለዉ ከዓ ካብ ውሽጢያ ትመፅእ ንብል ካብ ውሽጢያ ንብል ስለዚ ኣብ መንጎ ንሕና ጠፊእና እቲ ጭቆና ግን እንተዘይገዲዱ ዝሑል ኣይኮነ ብጣዕሚ ዝመረረ እዩ ምትኻ እዩ ዘሎ ስለዚ እስኦ ክብል ዝኽእላኒ ፅቡቅ ሕጂ ምናልባት ዝኸበርኩምን ዝኸበርኩምን ተኸታተልቲ እዚ ነካይዶ ዘለና ቃለ መጠይቅ ንቕፅል ኣለና ኣብዚ ዝሓለፈ ግዜ ተመክሮ ምናልባት ብረታዊ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ሓደ ካብቲ ኣሉታዊ ሸንካቱ ውጋሕት ሕድ እዩ እዚ ውጋሕት ሕዚ ካልእ ግዜ ክንዘረበሉና ጥንቅታቱን ሳዕቤናቱን እንታይ ሽግራት ከም ዝፈጠረን ብዝኾነ ግን እቲ ውጋሓት ሕድ ምስ መፀ ድሕሪ 1981 ተደምዲሞ ብዙሓት ኣባላት ተቃለስቲ ተጋደልቲ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበሩ ኣብ ሱዳን ምስኣተዉ ካብ ሱዳን እውን ናብራ ስደት ሀይለም እዮም ጀሚሮሞ ዓዶም ካብዚኣተዉ ከዓ ዳርጋ 40 ዓመት እውን ኮይኑ ኣሎ ማለት እዩ ምናልባት ሕጂ ምዝኣ ተኣሳሲረ ንሓውትኩእ ክሓቶ ዝደሊ ዘለኹ እንታይ እዩ ምስ ወፁ እውንቲ ቃልሲ ኣይገደፍዎን ኣንፃር ዓመፅ ስለዚ ቃልስን ስደትን ካብቲ ስደት ክሳብ ሕጂ ብሕፅር ዝበለ ብከመይ ከተዛምዶ ትኽእል ዋላ ጠጥዋ ይበልና እንታይ ሞ ከምዝበልኩ ካ ብፍላይ ንሕና ከም ኩሉ ስድራ ቤት እ ግን ኣብ ስድራና ብጣዕሚ ሽግር ረኪብና ኢና እንታይ ማለት ኣቦይ ኣብ 975 ብዙሓት ዝተቀትለሉ ብዓዲቀይሕ ማለት እዩ 120 ገለ ዝተረሸኑሉ ተረሽኑ ማለት እዩ ኣነ ከዓ ወፅእ ስለዚ ነደይ ኣወይ ከማ እንተሪቡ ገይሩ ከማ ነደይ ነቶም ስድራና ብጣዕሚ ከቢድ ነይሩ ብክሪ ወዳ ኣነአ ሰርሕ ዝኽእል ክሓገዛ ዝኽእል ከይደ ኣቦይ ነይሩ ካኣልያ ዝኽእል ኣቦይ ተቐንፂሉ ብፀላእ ማለት እዩ ስለዚ እቲ ኩነታት ዘጋጠመና ከቢድ ስለዝነበረ ኣነ ብድሕርኡ ናይ ምቅላስ ካልእ ምርጫ ይብለ ብጀካ ትርፆተይ ብጀካ
مالسي اكل ام كويناسي لو تخمت فتح خمت انت تكون قال مريجه ثلاثه نبره تقالي سنه ولا مساتنا كن اتقول الناس نعتذر لنا مثلنا نبره نفس دار كن اعطون تكون مسبل منفسنا قال سنه هنا اتينا ولا تقول بزع خبيدا نبره نعمل زبزح وغز قبرنا مستغرب سوين حد ما تكره زبزح وقت قبر سقام ابز حلف بزي الجنرالات كوينهم قال لنا تعتبر تقول نبره قلت وني سقام عشان تقول تبطل لما سالفه زبزح وقت مسوم نير مالك اذا كله قلنا تقبرك مرانا لعلنا اتينا وانتقنا يرد عنا عينير نحن بعد ما بزح بيتي نبرنا قلنا انا اتي اتعلى لي انا من هزوا قمر سراوت سقى طبيقه تفلطم نزلنا كيف هذا تتكم جك عقفاتنا قالسي عقفاتنا هنا تقرم ردهم خوني يوم بالملعب نحن ما قزم البلا الناس بيلا ان فاكت مبزحت وقزي لحنا تقو بقى قال او قريتشت بزاته يفتح زبل نحزن اينا نزار من يرم ولا بتقزي وقى تتحار تقبر وقى مالتي خمس راوي تسبتها لأي خومي نصوم تطولهم نحن نتي ناتنا مرحنات على حر حر مرحنات بعنا كوينا نمو نو حدا نقرك نقبر الناس قاب مبال تبزعيني بزيد اللي تنعيني اعتينا مالتي بزر زبالي بزيد اللي تنعيني تملي سنها انا بساقي مينير ود بناتنا وسزوا قنبر انتي لما مسلك قال لهم كان سرعه نيرون فون قال لهم ازوا قنبر تمر حنا تنات نازل لك نايكن كان امنه نحنت نقر انت يلا كان سدتني يا مخن ما قد صات ما قالس الحرك ما قالس حريش لنا مالت ولا شحونه قسنا رايم تملي سنها مالت سالك تملي سخمود اتي مر حنا تنهزوا قنبر كل تقرا لك كنت زي انت مر حنا تنهزوا قنبر منصعنا نصانا منشي بجيبو مخنياتو نحنا لوطي غيرنا نتنا جبها ادحر حو ودب حشاشي مريحنوتو إلنا كنتي قد مصيتنا مع الان انا نملس مالت او قل كومو خمزول لي نفلت إلنا نحن لجعنا معلي هاي معلي أرادان أنتين مريحنا تنجيبها حشاشي مبر مريحنا تنحزبها كمبرسي فريبلي زي بلو حالفة زي بلو خمتا جورز واقع قل لي خم يزرد عنا سلزين يريم سلزين نفلت هجي كومو سلزو خاني أبو خنك على سينا زبل أرادان أصل هذا المناخ نكالس كينا مالتهم أي تخالي بخول عطيونا ممكن ياتو عطي أبوها نتقول دفتي خمتا في قيرون هجو كيو كل رياز لنا اتي إسايا سبها المسناتو ناوشتي سلفيني ولا شرفاتات قيرون ناتي زبنا خطم فت سلاز تبقسي هجو كيو بزيعة أرادان قالوا كيو كيو نزل انت رأينا هجي نمتفع أنا أصل هذا خاني زمت أنا وانتفئنا زسعنا وانتفئو نحن ناقل قاسنا قطعلن يرون أوكي أبسودان قطعلو كيو هجي أنا خمس سودان ونجوك متى زقددين النجارات ونزلوا ناس إسرائيل نير ناس إسرائيل نير مالت إسرائيل كم زوالك خادم بينات زيتي علي الكونات أتنات فترة سلزمة تعي إيه أنا أبي سودان كيني حرام كندا كيني كل إسرائيل نقلوا خو إخ كله زغل زمان حساب متين توتوا أي بركو أب سودان سقاب أب سودان سقاب ناس أحمر سان حسيني أتات ناس أجو مختلا بومبر نير أبجبها ولا اشتغل له وكيل كفل النقد ينير بكسلة ما أنت ما كنا يزول زعبا ما نسي جزء إحنا وحنا خيل مبر وكيل تام حنت كورس ذهب تجبها ناي أكونم ناي أكاونتي أبا كورس وسيلة بدحرو أو كسلة تمدي به وكيل كفل النقد تمدي به نيره مالتي بدحرو نبارك تمني سنة وكيل كفل الجنز تمدي به نيره بدحرو بخوت أس كابتن اشتغل دراسة لازم نبركو أو كسلة خاب نكالة جميلنا نزيد بابو مرينا سلزلنا هج رينا سلزلنا خكالة زيك هجي خاف شو جميرنا مالتي نتنا ترحمكم تفضل خلهم بقى فتح زبها الحرنة زبها ليه لأن الله سودينا رينا هنا مالتي رينا أبز من سمعت أخوها أتوب قبل أنا أكن من نتنا نتنا تبقى أخي كم نتسات كمان ما تسافي أزوا نتنا أنت ما تسافي أو خلهم أي مسألة إن زمان تسافي ولا رادع على نخر يخلهم إن هو يمكن من نتنا أنا جنوري ما تسافي تري تري ما تسافي تري ما تسافي خا بكا من جب مريم ما تسافي الديمقراطية زبلي زرق حمير مهني أنت ناتنتك ما تصيخ اتقال سبين قطال مالتي
ምስራት እታነነዊ ዓመታት ክትሓቱላት ጽንሕኩምን ብሃንቀውታስ ተጸበኹማን መጽሓፍ ትልምንዘር እኽርዳድ ኣብ ኣለና ሚድያ ቲቪ ክትንበብ ጀሚራ መጽሓፍ ትልምንዘር እኽርዳድ ብተሸላሚ ስነ ጽሑፍ ረድእ መሓሪ ኣለና ዝተጻሕፈት ከበድቲ ምስጢራት ጉዕዞ እስያስ ዝሓዘት ናይ ታሪክ ቆፍ እያ ታሪኻዊት መጽሓፍ ትልምንዘር እኽርዳድ ኣብ ደገ ካብ ዝተሓትሙ ናይ ትግርኛ ጽሑፋት እታ ብርቂ ዝኾነት መጽሓፍ እያ